هو جڏهن ڪير به محبوب جي تعريف ڪري ٿو. جڏهن ڪير به محبوب جي تعريف ڪري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. جڏ ڪير به محبوب جي تعريف ڪري ٿو. جڏ ڪير به محبوب جي تعريف ڪري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. او آهيون به انهيء جا ته ڪبي ڳالهه به ان جي. سرڪار جي صورت جي سخاوت جي سخن جي. آهيون به انهيء جا ته ڪبي ڳالهه به ان جي، سرڪار جي صورت جي سخاوت جي سخن جي. گهر ڀور ته لڄ پال ڇڏي جهول ڀري ٿو. گهر ڀور ته لڄ پال ڇڏي جهول ڀري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. جڏ ڪير به محبوب جي تعريف ڪري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. او ماڻهو ته چون ٿا ته مديني ۾ رهي ٿو. او سچ آء مگر يار ته سيني ۾ رهي ٿو. ماڻهو ته چون ٿا ته مديني ۾ رهي ٿو. سچ آهي مگر يار ته سيني ۾ رهي ٿو. او پڪ سمجهه نبي پاڪ ٿئي پلن پري ٿو. پڪ سمجهه نبي پاڪ ٿئي پلن پري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. جڏ ڪير به محبوب جي تعريف ڪري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. وجند گهور ڪري جي تون نبي گهوٽ تان گهوري. او ايمان جي ڪڏهين به ڪندين يار نه چوري. جند گهور ڪري جي تون نبي پاڪ تان گهوري. ايمان جي ڪڏهين به ڪندي چور نه چوري. او ڳانڍا پي ڳنڍڻ ساڻ ويل ڀاڳ وري ٿو. ڳانڍا پي ڳنڍڻ ساڻ ويل ڀاڳ وري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. جڏ ڪير به محبوب جي تعريف ڪري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. وٿن وقت هزارن جي نظارن ۾ آهين. زنده سي موئي کان پو مزارن ۾ آهين. وٿن وقت هزارن جي نظارن ۾ آهين. زنده سي موئي کان پو مزارن ۾ آهين. جي ڍير مٽيء جو ته ڇو ملڪ ڍري ٿو. جي ڍير مٽي جو ته ڇو ملڪ ڍري ٿو. هن جملي جماعت جو جگرو هيانء ٺري ٿو. جڏ ڪير به محبوب جي تعريف ڪري ٿو. هن جملي جماعت جو جگرو هيانء ٺري ٿو. و محبوب کي محبوب منجهان چاهه چون ٿا. او پر تڏ ته قلندر ۽ ڀٽائيء تي پون ٿا. محبوب کي محبوب منجهان چاهه چون ٿا. او پر تڏ ته قلندر ۽ ڀٽائيء تي پون ٿا. مدنيء جو مداح خوان مٺا ڪو نه مري ٿو. مدنيء جو مداح خوان مٺا ڪو نه مري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. جڏ ڪير به محبوب جي تعريف ڪري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. او تڏهن ته مداحن کي چون ٿا ته مڱيا. او تعريف ۾ تر جيتري ڪس ڪانه لڳي آ. تڏهن ته مداحن کي چون ٿا ته مڳيا. او تعريف ۾ تر جيتري ڪس ڪونه لڳي آ. ٽائيم مصيبت جو اچي ٿو ته ٽري ٿو. هن جملي جماعت جو جگر هيانء ٺري ٿو. او غلام نبي گنج خدا ڏيئي ڇڏيا اٿئي. او گنجوال سخي ساڻ عدل اهڙا گڏيا اٿئي. او غلام نبي گنج خدا ڏيئي ڇڏيا اٿئي. او گنجوال سخي ساڻ عدل اهڙا گڏيا ٿي. او ٻيڙو ته سندن ٻاجهه سان تنهنجو به تري ٿو. ٻيڙو ته سندن ٻاجهه سان تنهنجو به تري ٿو. هن جملي جماعت جو جگرو هيانء ٺري ٿو. جڏ ڪير به محبوب جي تعريف ڪري ٿو. هن جملي جماعت جو جگرو هيانء ٺري ٿو.